هاليلويا اسكي وجه سوانا زخبر سمو نزي عاب السمو هاليلويا بزوح سبقنا قراب صاحب مينا كير لنا إكسايا آمين بزوح نقر أفارخو كوفا كيسي لعنا خلو يوم تخبر سمكا لعنا خلو يوم تخبر سمكا أفارخو كوفا كيسي لعنا خلو يوم تخبر سمكا لعنا خلو يوم تخبر سمكا هاليلويا هاليلويا دقاقيمة أود زكا دقاقيمة أود زكا يسوس هاليلويا اسكي دقاقمو هاليلويا دقاقيمكم بارخو اسكي لزا أملاخزي هاليلويا يسوس تمال اللومن زي العالم إياوي عمل السورياوي هاليلويا زي العالماوي أملاخي هاليلويا يسوس سمو يبارخ إذا أملاخ زي سمو يبارخ أمين هاليلويا مهما لزان أبارخك هاليلويا هاليلويا لومي دما እግዚአብሔር ይባረክ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ኣብ ፍቅዲ ኢየሱስን ሓሙሽተን ዘላ ኣብ ኣኻን ብሚሞ ብኣመሰረት ድማ ክንጸልይና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ነቶም ዘይኣምኑ ኣይኖት ምዃኖም እቲ ዘስሕቶም መን ምዃኑ ካብ መጀመርታ ፈሊጡ ነበረ እሞ ዘይኣምኑ ግና ኣብ ማእከሎም ኣለዉ ኣብ ማእከልኩም ኣለዉ ስለዚ ድማ እየ እቲ ካብ ኣቦይ ተዋህቦ እንተዘይኮነስ ናባይ ክመጽእ ዝኽእል የልብዎን ዝበልክኹም በሎም ካብ ሽዑ ጀሚሮም ብዙሓት ካብ ደቀ መዛሙርቱ ንድሕሪት ተመልሱ ምስኡ እውን ኣይከዱን ስለዚ ኢየሱስ ነቶም 12 ንስኻትኩም ከኽትከድዶ ትደልዩ ኣለኹም በሎም ስምዖን ጴጥሮስ ከዓ ጎይታይ ንስኻ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣለካ ናብ መን እየ እሞ ክኸይድ ንሕናስ ንስኻ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ምዃንካ ኣሚንና ፈሊጥናን ኣሎና ኢሉ መለሰሉ ኣሜን ኣብቲ ግዜ እዚ ብዙሓት ሰባት ስዕብዎ ነይሮም ንክርስቶስ ከይተረድኦም ስኢሎም በጋጣሚ ወይም ክበልዑ ሪኦም ክሓውዩ ሪኦም ብዘይ ኣፍልጦም ብዘይ ርድኢት በቃ ስኢሎም ከምኡ ሕጂ ይኸዱ ነይሮም ሃሌሉያ እቶም ዝተረድኦም ግን ውሕዳት እዮም ነይሮም እቶም ዝተረድኦም ግን እቶም ዝተገልጸሎም ግን ውሕዳት እዮም ነይሮም እሞ ክርስቶስ ነዚ ሪኡ ድማ ንስኻትኩም ክትከድዱ ትደልኢኹም ኢሎም ሃሌሉያ ንስኻትኩም ክትከድዱ ትደልኢኹም ዝብል ሕቶ ሓቲትዎ ክትከድዱ ትደልኢኹም ክትምለሱ ዶ ትደልኢኹም which is ኣብዚ ኢየሱስ በቃ ክሊር ዝገበረሎም ደሎ ተረዲእኩም ዲኹም ሳይት ኸዱ ዘለኹም ዋላስ ስኢልኩም ኢኹም ብሃውሪ በቃ ከምዞም ኢንሻአላ ክትከድዱ ትደልኢኹም ኢሉ ጴጥሮስ ተረድኡ ነገር ነይሩ ኣሜን ካባኻሞና ቢኸን ከይድና ኢሉ ዝተረድኦ ሰብ መኸዲ የብሉን ሕዋተይ ዝተገልጸሉ ክርስቶስ ዝተረድኦ ሰብ መኸዲ መምለሲ የብሉ لو معلتي كتقلي لو معلتي እግዚአብሔር ይባረክ ካባኻ ሓሊፍና ሞናቤክን ከይዲና ክንብሎ ኢና ኢየሱስ ምናልባት ኣብዚ ግዜ እዚ ከምቲ ሽዑኡ ኣብ ሽዑኡ ብዙሓት እቲ መስሓቲ ወይ ከዓ ሰይጣን ተቆጻጸሩ ሰባት ነይሮም ኣብዚ ግዜ ከገዳ ኣብዚ ግዜ ከመይዳ ኣብዚ ዘለና ዘመን ከመይ
حواتي لو معلتي يسوس نفعل بيكوس سامي لك مزامرتك حاتم كله هاليلويا هاليلويا اسكن تصلي لو معلتي كابا خامونا بيك خيدي نبلون يسوس كابا خامونا بيك خيدي اسخانا يزل العالم يوتك على لو قالو حواتي عالمنا بيعت خيدلا لومي عالمنا بيعت خيدلا لومي كم مأمان زي مأمان يقلل مجلس نخيت عمنا كويتا فلو نخيت كبر نخيت بزقبرو بزوحات كندي كنبلو لومي مركز إننا ننقبل كويتا مركز إيسي نفلو معدي لومي بقى نفلي وزمني لومي بقى كلير black or white بقى ننقدنا نمرزي حواتي لو ما عاد سكنت صلي كريستوس نيزل العالم هيوت هلك نبلو كابسل العالم هيوت ومنابينا هنكيد نبطفقات لومي انت اي تخفلي الناس دلي لو معلتي لومي كاب قوي تخفلي الناس دلي ندحريت كملسا الناس دلي انتاي لو معلتي نلاليو حواتي እግዚአብሔር ይባረክ ጴጥሮስ شو ترديو بك كابا خامونا بيك الكيدينايو كابا خامر حق بك أموتيو كابا خامر حق طفعتيو أو يسوس لو معلتين أخذ لي الله يسوس نتكلم بلنا قرد لي الله يسوس نأخذ يحري الله لو ميزال العالم يمرت الله يسوس نايزال العالم هيوت قال اللوك كابزال العالم زعبي ولا حدا يلن زال العالم هونت نمرز حواتي نورا محازوت فاميلي whatever كفالي ناس دلي بصحو نكرالو ببلج لج إذا عالم سيح بصراحة بخلو بيسوس كريستوس نوم عرضك الفرينا موعدا نسي انت كفل الناس كاويتا كابتن عايز العالم هو كفلني انت هيو مسلل تلو معدي سيسنا إذا عبدنا إذا عالم سيح حيوت حدا تذكرنا كده زلنا نكر نوم يبرا له زل العالم قوي وتفرط زل العالم قوي كابزل العالم قوي وتكفلني زللي دومي لخم قتيلو معدي بيسوس كريستوس لو معدي سخونه يكون يترف عاوز من الكاتب فالس دالي حيلي يترف كله يترف حبتي حزنات أركنات واتي لو معدي بقى حريتنا نفلطون كويتا كابا خامونا بيكن كيدينا يلو بيتروس كابا خامونا بيكن كيدينا اسخا نايزل العالم هيوت قال اللوكا نايزل العالم هيوت قال اللوكا لو معلتي بقيتا بيسوس كريستوس كتفليني زمزخا منفس لو معلتي وقرص انكالو هاليلويا اي في الليل بلالهو اي رحق اني هاب قويتا بلالهو لومي بقى اب اقرو قويتا مودا طراي بقى اب اقرو طراي اب اقرو كوفو بالطراي كاوايزي وسد قدا حري الله بلالهو لو معلتي تصلي الله هاليلويا يسوس طعم سم كابزل العالم زبله انت يالو حواتي كام نايزل العالم هيوت زبلت انت يالو لومي نايزل العالم هيوت كم زلنا سبت كوينا لومي كن ملالس قويتا دلينالو بقى زتر كامركي ابز مدر زترف زبله لو معلتي بقى ناي مريت سحبت جرافيتي خوينو زات بقى زوت طنا زلو لو معلتي بيسوس كريستوس يودق بلالله كم نايزل العالم هيوت زترفان زبله نجر حيلي يودق بلالله بيسوس كريستوس كابت نايزل العالم هيوت كترفان زدل حيلي لو معلتي قاوم الله بقيتا بيسوس كريستوس بستشفافنا بك تشفافينو بصبق زمسل نجر طعوي زمسل نجر صبق تمرت زمسل نجر صبق نجر زمسل كنا بوشتو
كترن تنكولن زلوا شطارة عالم زي على معلتي يودق قبل الله تريكنا إذا مدري زي يودق قبل الله كابزل العالم هي وزة الرف بزوحات يوم نيرو ما في تسعات تين قويت هذا صعبوا بزوحات أزيوم بزوحات كم سحج زلنا يا بزوحات أمنتي مالتي حواتي بزوحات أمنتي أم نيرو نجاركن قويت هذا رديوه إذا صحت أريد تقطع إيروم كم زلوا ترديوه because السو أملاخيو لبن كل علي تنزمرمر سقيلهم بهاوري كم زخادر لو ترديوه دويلو دما تصويحونه تم بدك مزامرتو بزو حد ما تملسو يبلنا مش تصويحو دما نتم ترفيلهم سخاتكم كيلوهم سخاتكم كيدو تدليهم كيدو تدليهم يلوهم بيتروس كن نافين بخون كيدلو أتاز أمانة سب مخدي يبلون زقورة سب محبئي يبلون هاليلويا زتردو زتسكرو اتنايزل عالم هيوت زتردو سب من ما يمسلوني ولا جدال يخون ولا مطفاء يخون ولا موت يخون نقويتا عيدو سعب نقويتا عيدو سعب ولا بك حبتي دار اي ورقي برور كنزب دار اي نقويتا عيز مرص حواتي لو مينينا ينا نمرص لو معالتي رحيقة نابيك غيد ننتايك كركب كواغا سبلت عايدلين كفليكا حنسا نزل عالم مريتكا تابو كان دي لميدو لبي كفل سيقبرلي سناي كاندي لميدو لبي كفل سيقبرلي تابو كاندي لميدو كفل سيقبرلي عيدلني كرحك كباخا عيدلني كفليكا تايدو تبوق علاني يسوس بزيكا تبغي كوتي زمك حلو هابتي نايزل عالم وسطي نسغالي خاو يسوس زي برس نايزل عالم رستي عيدلني كرح كواها عيدلني كفليكا يسوس بزيكا صبغي كبرتي زمك حلو هابتي نايزل عالم رستي يسوسي زي تبرس نايزل عالم رستي يسوس عيدلينيك رحق كباخا عيدلينيك فليك يسوس بجيكا هتصبو نغاري بلين يسوس نسخا ملكعي نسخا كبرتي نسخا صباقي زمك حلو هابتي علني زبلو بك علني زبلو لبي زود قلو هاليلويا هاليلويا وأملاك كبرين لبينا كيدن سنايكا كنكرمبر كواخا سايفلن አይፍለይ ካን ኢየሱስ ልበያን ቂድብሎ ሃሌሉያ ሰናይካ ጥራይካ ወሪ ኢየሱስ ምሕረትካ ፍቅርካ ሃሌሉያ አይደልኔ ሃሌሉያ
አይደልኔ ክፍል ካባኻ ኢየሱስ ካባኻ ዝፈል ዘበለ ኩሉ ይትረፍ ካብ ናይ ዘላለም ህይወት ከትርፈን ዝደሊ ይትረፍ ገደሊ እተሕዋቴ ይትረፍ ኣብዚ ምድሪ ዘትርፈና ዝደሊ ይትረፍ ይቆረጽ ሎሚ ዓልቲ ሃሌሉያ ሎሚ ናይ ጥምቀት ስርዓት ኣብዚ ቸርች አለና እግዚአብሔር ይባረክ ስሙ ይባረክ መጀመርታ ዕልል እስከበሉ ነዛ አምላክ ክብረ ሃብዎ ሃሌሉያ ነዚ ግሩም ዝኾነ ስርዓት ሎሚ ክንገብሮ ሎሚ በቃ ዝፍለዩ አለው ሕዋተይ ሎሚ ንዓለም ንሰይጣን ብግህዶ በቃ كهيدك عالم كهيدك كايسيت أمزوب لحوات اللون على معلتي لوبا يردانو زساجر حوات اللون على معلتي زابيري بارخ نزي ترديهم هاليلويا نسخايلو بيتروس نايزل عالم هوت على لكايلو بيتروس إزرديت زيبك أترديهم لومي نايتم كسر عتك قبرو تسلي اللهو لومي فتصوم كم زي من لسو هاليلويا كم تي جبت مسوات بحر إرترا مستساجرو كم زي من لسو تبحر مليو تمكتكم يمسجار هاليلويا كم عالم بفتصوم مفللاي كم زي تملس بك ندحريت كتري كم زي تخيل بك لو ما عالت زوسانة زي تردي وهم كوسن ولو ما عالت تسألي الله برديت مالتهم كوينو موتع كون هاليلويا مسجار كون هاليلويا يسوس لو ما عالتي نزم حوات زيهم حيزة قرب على لغنا بخا كم زي وتصو أمين سرعة مقات زجر مستيري زلوه بك أنا على موت كام يسوس مستسايو مس على موت كابك مس يسوس متسع نايزل عالم تنسي نايزل عالم هيوت ناي سماي زيغا مخان هاليلويا لومي إذا كبر وساني إذا كبر سرعة برديت كم تبقيت روس تردي ونقويت هذا صعبونا بره نابي يموك خيدينا هيلوبك نابي يموك كيدينا سخاس نايزل عالم هيوتك على اللوك نابي يموك خيديلو نابي يك خيد مخدي بالليل وتيه حساب تساجيره نعلم من سيطان كيد يزبل دلو بيتروس أنا أبي هو تيري أيوة نايت مكات حيلي فتصوم دحرت مكات بفتصوم لدحرت كري عيك علكون وشت أيم كجبر اللي عيك علن نايت مكات مستير حواتي لو معلتي تردي ومكوت دولو معلت تسألي الله كم زي من لسوا كم زي من لسوا تحليهم أبيت كات رايبك مساخان نات كان زبل نجر تراي هاليلويا يسوس እግዚአብሔር ይባረክ ስሙ ይባረክ በቃ አብጻ ጽባህ ከም ዝዝበለ ሕዋት ስርዓት ክበና አብጻ ጽባህ ከነጠምቅ አብጻ ጽባህ ዝድሕኑ ሕዋት ክንረክብ ሎሚ ሃልቲ ድማ ጸልይ ኣለኹ ሕዋተይ ሎሚ ክንደዮም ጎይታ ተቀቢሎም ተመሊሶም ዘለው ክንደዮም አፍቲ ከልቢ ከም ትፍኡ ዝብሎ ቃል አምላኽ ኣብ ትፍኦም ተመሊሶም ዝጨማለቑ ዘለው ክንደዮም ሕዋተይ ፈትዮም ኣይኮኑን فتيوم ما يكون لهم معلتي نعم حزننا بيت أملاخنا بزفانو نقرب لومي بقى تردي وما يكونن بحقي تكبر نجار تزريو عندهم تزغفت كملسوا أي مخالون نيرو لومي نزل حواتي زيوم حزننا بها نقرب على ناقزي عبير لبهم استسابره بحواتي خن لومي حواتي أب تشرش متينا بحواتنا عنك أفتر أخوينا يترد عنا الناس على العالم يود أبزمت إنا بخالق بزي كون نجر بنابرة بزخونة يخون نجر نملس ويكا جزانا خوف نبلتر أخوينا إزي أيتقلت ألنا مالتيو بحكي لبنا ندارن قط نعم حزنا نبزفان أملاخ نقرب لومي تملست نفسي لومي كتملس لومي نبيتا لومي عالتي بدخامز ترفت تزبك تزريرون بدخامز تملسو عمنا يدخام هيوت زلو باك زقبرو لو ما عالت نذكرهم علينا يسوس لو ما عالت بمحرتك بناي جمد فقرا تسحبهم من بيتك تسأله لو ما عالت تسأله حواتي تسألي أبدي خامز الله نفسي لو مبرتعك خون الله تسألي موتعك خون الله تسألي نتي كبر نجار محراي خون الله تسألي حواتي تسألي لو مي كم كلبي أسي كويس فنفن
ማለት ተረዲእካ ክትሪኦ ከለኻ ምስ ተረዲእካ ነገራት ንዖም ከምኡ ይኮነን ተረዲእዎም ደሎ it's nonsense ኮይኑ ትሰሚዖም ደሎ boring በቃ አይተረድኦምን they don't understand ይሕዋቴ ሎሚ ዓልቲ ክንጸልይ ኣለና ሎሚ ጽልይ ኣለሁ ኣሕዋተይ ንሕፍ በቃ أودات كان والد كان لهم عالتي حيزة قرب الله تداخيمهم أب عالم استملسوا أبتفوهم كم تكلبي أبتفو أزم الله سيزبلك أملاخ كما يفنفنك كما يديسكاستي زخوانا نجر لو ميجن لو معلتي نتي كبر نجر نتي حزور نجر قديفهم نابتي كبر نجر نابتي بيتهم كم الله سوسألي الله لو معلتي تحلي غازلا نفسي تفتح بل الله تفتح بل الله لو مي أبد خامزلا نفسي تفتح بل الله لو مي بق أنا يزل عالم هو زي تردد نفسي تفتح بل الله مملاسي خوني بل الله مملاسي خوني بل الله مملاسي خون كم تطفئ ودي بق كم تطفئ وديكو هم بلي خوين مجمريا بتعبيت واتيو دحارقن مستداخمه بق ايلو كمولو ديكون كوس كم حلاوي توم حسما بق تعرف قرارفني حسما خبلي عيلو نوبسوخ ساخدو تحيتوا قويتا ابو اوغنال عيلو امين لومي دما بحانت تملس نفسي اب سمايات حقوس بصح حقوس يزخون لومي نتصلي نحنا اينا بقى نحنا اينا نغلاغلوم نزم حوات زيو نحنا اينا እግዚአብሔር ይባረክ نحنا اب تحت املاخ معايت املاخينا امين معايتي املاخينا نحنا እግዚአብሔር ይባረክ لومي تصلي حواتي تصليو بدخام ندحريت استملست نفسي بدخام بزي مفلاط بدنقورنا بمصلمات بقى بزي مردا نتنايزل عالم نجر بزي مردا نتيناي سماي نجر بزي مردا استعملت نفسي مملاس يخون الله حيلي يخون الله حيلي يخون بالله حيلي يخون بالله بيسوس كريستوس متنسا يخون بالله لومي بيت ابوي دا حشني كتبل زانب سزيح بيت املاخي دا حشني بك نايزل عالم هيوت دا اي حشني نايزل عالم هيوت حشني زل عالم كمرصلو معلتي كابتو فوم كابتي حمد كابتي ጭቃ كلاقلو معلتي كابتي تخيلا خوصلو معلتي ጸልي الله እግዚአብሔር مسحواتي حبيره نزل نفسات زين مفتاح كونه لنا ጸልي الله لومينا مسقل كمطمات كخونه عينتهم كاب سبات كالعلو لومي عينتنا كاب سبات العلنا نملالسلو زمن حواتي نابسب كتريتا جميركا لكع كم بيدروس نافت ماي كريك مجمره كتحل زجمره لكعكم يخا تطحل حواتي ابس ماي كننساف تدادلينا نافت مسقل هاليلويا نافت تسقل كريستوس كافت نموتي مويتو نتنسايز بك نمن باري نهيوت بقى زتنسأل يسوس نافتي مجمرتان موداتان نافتي ألفان أوميغان نافتي جمارن دمدامن زخونة امنتي كتأمت لو ما تسألي الله كومو كخون دم ما تسألي الله كومو بقى دخام زالوا نفسي لو ما عتناب كريستوس سرات أميت حيلك خوني آمين بقى كاب دخام زلاقنا بكريستوس متأمات تراحيو كاب سبات عين تخامل عال تراحيو كاب كونتات عين تخامل عال تراحيو كاب تزخب بك موصات تراحيو هاليلويا اتقلي الله لو معلتي تصلي الله هاليلويا اب فيليبي 1:6 سنتاي بلا هاليلويا يسوع هاليلويا يسوع هاليلويا اب فيليبي 1:6 سي تي اباخاتكم سناي غبر زجمره خانسو كساعتا معلت يسوع كريستوس كم زفصمو از ترديو الله خويلو هاليلويا باولوس نزخ صحف كله ابتي بقى ابتي كابيت نغير كوينيو هاليلويا تي اباخاتكم سناي غبر زجمره خانسو كساعتا معلت يسوع كريستوس امو كم زفصمو نزي ترديو الله خويلو لو معلتنا زمردا يخونلنا نتي ابانا زجمرو ነገር መወዳታ خمس قبرلو مفصمتا خمزلو ولومي مردا يخون
لومي give up زغبرت نفس بزقال زي حيل ختركب لو معلت تصلي علىخو بحقي ابتي ابانا زجمرو ነገር መወዳዕታን መፈጸምታን ዘለዎ ናይ ድሓን ናይ ጽቡቕ ተስፋ ዘለዎ እምበር ናይ ሓሳብ ሕማቕ ኣይኮነን እግዚአብሔር ኣብ ልዕሊና ዝጀመረው ነገር ጽቡቕ ነገር አለው መፈጸምታን መወዳዕታን ድማ ክገብረሉ ይሕዋቴ ስቂልና ይኮናን ኣብ ዝምድሪ ስቂልና ይኮናን ንሕለሉ ስቂልና ይኮናን بحق ጳውሎስ ታይሎ ሓደ ጊዜ እግዚአብሔር ምሳና አንተ ዘይከውን ሲሉ ሃሌሉያ አዚና ነሕዝን አዚና ኮይና محزنት መሆንና በቃ አዚና ኮይና ነሕዝን መሆንና እግዚአብሔር ምሳና ስለዘሎ ግን ኩሉ ጊዜ ሃሌሉያ ክሳድና ቅኒዕና ደረትና ነፊሕና ነዛ ምድሪን ረግጻ አሜን እግዚአብሔር ምሳና ስለዘሎ ነቲ ዝጀመረው ነገር መፈጸምታ ከም ዘለዎ ስለስተረዳና ከምቲ ጳውሎስ ነዚ ተረድየለኹ ዝበለ ከምኡ ዓይነት ርድእ ስለዘለና ኣነ ንስኹም ጊብ ኣብ ዘይንገብር ሕልናና ዘይሞተና ረሸሽ ዘይብለና ሃሌሉያ ሃሌሉያ እቶም ንእግዚአብሔር ዝጸበዩክን ኢሉ ሓይሎም እንዳበርትዕ ክደምቅዮም ጌና ይዝብል ቃል ኣምላኽ ከም ንስሪ ሃሌሉያ ሓይሎም ይሕደስ ከም ንስሪ በኽናፍ ይበሩ ይብለና ሃሌሉያ እቶም ንኣምላኽ ዝጸበዩ እቶም ንኣምላኽ ከም ኣምላኽነቱ ዝፈለጥዎ ኣሕዛብ ግና ህዝቢ ኣምላኽ ግና ብሩኻት እዮምሽ ሓይሎም ይሕደስ ከም ንስሪ በኽናፍ ይበሩ ኣብ ልዕሊ ኩነታቶም ይበሩ ኣሜን ኣብ ልዕሊ ነገራቶም ይበሩ ኣብ ልዕሊ ስእነቶም ይበሩ ኣብ ልዕሊ ዘይምህላው ይበሩ ኣሕዋተይ ነገራት የለን ማለት ኣምላኽ የለን ማለት ኣይኮነን ስለዚህ የለ ኣምላኽ የለን ማለት ኣይኮነን ኣብቲ ዘየለ ነገር ኣምላኽ ኣሎ ኣብቲ ኸሎ ኣብቲ ምህላው ኣምላኽ ኣሎ ኣብቲ ምርካብ ኣምላኽ ኣሎ ሃሌሉያ ዳዊት ሲ ኩሉ ጊዜ ትገርመኒ ቃል ኣሎ በቃ ዝብሎ ጠፊኦን እግዚአብሔር ሲ ካብቲ ምሕር ምስኡ ምህላውስ ኣዝዩ እንዳተገረመሲ ኣብ ሲኦል ካመንጸፈን ተገበርኩ ሲሉ ንስኻው ለኻይሉ አረ እግዚአብሔር ይባረክ ኣብ ሲኦል ካመንጸፈ ኣብቲ ማዓሙቕ ኣብቲ ጸልማት ኣብቲ ድቅድቅ እኳ ተወደቅኩ ሲሉ እንታይ ዝብዘሎ ምስለኪ ዳዊት ሙዳቅ ማለት ምድካም ማለት ናይ መወዳእታ ዓለም ኣይኮነን it's not end of the world እግዚአብሔር አውሎ ምሳኻ ኣብቲ ማዓሙቕ ምሳኻ ክወርድ እዩ ኣብቲ ጭንቀት ከምሳኻ ክወርድ እዩ ኣብቲ ዝተቀበጸ ኣብቲ ሮማይ ዝተባሃሎ ምሳኺ ክወርድ እዩ ኣብቲ ሎምስ ሓልፋኔ ሎምስ በቃ ሞት ይጨንወንሎ ዝበልኪው ሰዓት እግዚአብሔር ምሳኺ አውሎ ሃሌሉያ ኣብ ሲኦል እኳ መንጸፈን ተገበርኩስ መንጸፍ ማለት ናይ ድኻም ናይ ምድቃስ ናይ ምረሸሽ በቃ ወለል ኢልዎ ወላ ኣብ ሲኦል ተወረደሲ እግዚአብሔር አውሎ ትዝኣመንኪዮ ኣምላኽ ትዝኣመንካዮ ኣምላኽ እቲ ዘጀመረካ ኣምላኽ እሙኒ ኣሜን እሙኒ ንሱ ኣጀሚሩ ዘይድርቢ ሃሌሉያ መንገዲ ኣጀሚሩ ዘይድርቢ ኣምላኽ أمودات أبدستيني خاك أمودات أبيدك حيزو يسوس نزي تردي إنه كوي بك أزي سعدك أزي سلازي تقول بك أزي سلاز تقل سألي كوي ددحري خابك ددحري خا زب بلن دلوك زيابي هير يسوس ددحري خا زب بلن دلوك وزي كوي هاليلويا أجمير كاي تدربيني خا كم سب تزاريب كا أي ترسعني خا نتزبلوس أي كبراندو نتزاربو سايفت سماندو هاليلويا اتئذن زفت أرساي سمعندو هاليلويا تعين تزفت أرساي رئيندو اتئاف زفت أرساي زاربندو يزارب يسمع يرئي يردأ هاليلويا ترديو دما شجر كيفتح أمين ترديو دما شجر كيفتح أمين نتيزج أنا أكا نتي السبزي تردالك نتي حنك اللي تيكا أو فتحو أملاخي هونك أمين
أبتستقصر نجر أبت أروما يستبهلو نجر أو أكسي أبير متيو دبخ يبلك الله يبلك بفرحي هاليلويا جيدونكو أبزيكون بوتا زيكون نجر أفت مزبط أفت ناي وينسي سرناي كزابط أكواي رخيبو أتحيا الجغنا يلوه أبد خامو هاليلويا كونفيز كوينو خلو نجرات تحاوي سمو أب حوسوس أب حلخلخ أب تصفى زي بلو ساعات أب هاليلويا أب تزيكون بوتا أب زيكون نجر دما هاليلويا تبخلو أتا حيال جغنا يلوه نعو مرد أبي وقيدون بحلمي تزاربني لوه نزي حلمي زرعها نخاسي حق مهانوس مليس كابك أيلوك سوفار كيدو كزي أبيهر مسؤ بك حسابك نزي حلمي زرعيو موزي أسحق تخوين أسكام زي أجير كاري إنبلو كمون دابله أساليو أمين أساليو نجيدون جراش أبصراوي توخي إمنسي بوحدات سبات ميجر جنرال جيرو هيقرمن ميجر جنرال بقى نايل على توب جنرال جيرو كوينات مرحي كوينات جيرو هاليلويا እግዚአብሔር ሕያው هاليلويا ጎይታዬን አምላኬን ለማዓልቲ እግዚአብሔር ይባረክ ጥዑም መንፈስ አለው በዚ መንፈስ እዚ ክንቅጽሊና ሓዋተይ ኣብዚ መንፈስ ኮይና እግዚአብሔር ይባረክ ነቲ ኩሉ ብሰንበት ንገብሮ መዓልታዊ አገልግሎትና ምልምማድ ዘይኮነ ስርዓት አምላኽ በሐቂ ሕያው መስዋዕቲ ነቅርበሉ ለማዓልቲ እሞ እግዚአብሔር بمزمورنا بأملخنا نسو يخبر بقى لأملخنا دما نسو يخبر بقى كم ليديا لبنا تخفيتو دما نتقال أملخ كنسمع كنا مهار نتزاي فلتنا يخن فلت قويتا نسخاخ تزاربنا تسألخ እግዚአብሔር نمدري لومي يذكرك وان نسخا إدكا خرخ تحلفا بقى إدكا اختبت إرتران هزبان بارخكوا نمن إسياتنا نهزاناتنا نتوم جنا دك زلو بارخكوا بيسوس كريستوس برهات يخونو هاليلويا بودغا بيسوس كريستوس آمين آمين بسلام نبي እግዚአብሔር መጻና حجر ما أملخنا هنقصلينا እግዚአብሔር استبارك يهون داويد سنا بيت እግዚአብሔር نعمس بلون استحقوس كيلو عبيت أملاخ سلام الله عبيت أملاخ عرفت له كبر مسكانا نعيخون حجر ما قدوس لنا هنملخه كرم مملخنا كنا بقدمي سامائيل قدامي سامائيل كلتا تايبل بجوك خاك على أبو يلين كم እግዚአብሔር زبلك قدوس يلن كم أملاخنا زبلك كحوخ يلن عب أملاخ يزلنا قدوس أملاخ يزلنا تمسكن أملاخي كبر مسكنا نعخا يخون أبي حجر ما بحق أن بمنفسن كنسجدلك እግዚአብሔር أبو እግዚአብሔር أملاخي حيلنا حدثو እግዚአብሔር أبو لبنا تسجنو እግዚአብሔር أبو زخونا زحزنا زبل بالساعات እግዚአብሔር أبو أبكر ميخانا ودقولنا እግዚአብሔር ربي أملخونا كلنا عغاز خبر كل السخات فتوى كل السخات خبر اللي يخونا لنا እግዚአብሔር ربي بزمور يرك تزارب الناس إلا غين وزل لبنا تنكف እግዚአብሔር ربي
حساباتنا كل نجار إجابير ربنا بخخنا تمت إجابير ربو تهوي كنيرنا جن سنبتنا كإجابير ربو عرفتنا سلز جبر كلنا سلامنا سلز حدث كلنا مسكنا كلنا تبارك بشميس آمين. ቅዱስ እግዚአብሔር አብ ቅዱስ ቦታ ትነብር ክቡር እግዚአብሔር አብ ክቡር ቦታ ትነብር ሃሌሉያ نباركك يسوع نسجد لك بفتاوي نجزئك أملكك نباركك يسوع نسجد لك ኢየሱስ እሰግደልካ ብፍታወይ እግዝኣካ ካብ ሓመድ ኣልዒልካ ሰብ እንዲኻ ትገብር ንዝተረስዐስ ንስኻ ትስክር ስምካ ይኽበር እግዚአብሔር አሜን ካብ ሓመድ ኣልዒልካ ሰብ እንዲኻ ትገብር ንዝተረስዐስ ንስኻ ትስክር ስምካ ይኽበር እግዚአብሔር እግዚአብሔር
እግዚአብሔር ስምካ ይክበር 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 ንዘለዓለም ስምካ ትገብር ንዝተረስዐስ ንስኻ ትዝክር ስምካ ይኽበር እግዚአብሔር ካብ ሓመድ ኣልዒልካ ሰብ እንዲኻ ትገብር ንዝተረስዐስ ንስኻ ትዝክር ስምካ ይኽበር እግዚአብሔር ስምካ ይኽበር Bahiluka
ስምካ ይመስገን አቤትካ እግዚአብሔር አባ አቤትካ ስምካ ይመስገን እግዚአብሔር አባ እግዚአብሔር አባ ኣብ ገዛና ስምካ ይመስገን ኣብ ስራሕና ስምካ ይመስገን ኣብ ኩሉ ነገር ስምካ ይመስገን እግዚአብሔር አባ ተባረኽ ልዕል በል እግዚአብሔር አባ Yeah.
ያለ አምላክ የለም አልነበረም ከቶ አይኖርም እንዳንተ ያለ አምላክ የለም እንዳንተ ያለ አምላክ የለም እንዳንተ ያለ አምላክ የለም አልነበረም ከቶ አይኖርም ኃይለኛ እንዳንተ የለም ክብር ዘላለም ማህተሙ ኧረ ማንፈታ ከፍ በል ጌታ ኃይለኛ እንዳንተ የለም ክብር ዘላለም ማህተሙ ኧረ ማንፈታ ከፍ በል ጌታ እንዳንተ ያለ አምላክ የለም እንዳንተ ያለ አምላክ የለም እንዳንተ ያለ አምላክ የለም አልነበረም ከቶ አይኖርም እንዳንተ ያለ አምላክ የለም እንዳንተ ያለ አምላክ የለም እንዳንተ ያለ አምላክ የለም አልነበረም ከቶ አይኖርም ኃይለኛ እንዳንተ የለም ክብር ዘላለም ማህተሙ ኧረ ማንፈታ ከፍ በል ጌታ ኃይለኛ እንዳንተ የለም ክብር ዘላለም ማህተሙ ኧረ ማንፈታ ከፍ በል ጌታ አኩሉ ቦታ ከይደ አኩሉ ስፍራ ዘይረ አኩሉ ቦታ ከይደ ሰሚዐ ከማኻ ዝበለ ኣምላኽ
ክገብር ኣይክልኒ ጉንዲ ወይኒ ኢየሱስ ኢኻ ጨንፈር ድማ የኣነ ትርፊ ጸጋ ውህበት ጽድቅን ካባኻ ተቐቢለ ኣግዚካኒ ገዚኤ ካብ መንፈስካ ብዘይካኻ ገለ ነገር ክገብር ኣይክልኒ ጉንዲ ወይኒ ኢየሱስ ኢኻ ጨንፈር ድማ የኣነ ትርፊ ጸጋ ውህበት ጽድቅን ካባኻ ተቐቢለ ኣግዚካኒ ገዚኤ ካብ መንፈስካ ሪካኒ ተረዲኤ ኣብ በሪኽ ቦታ ወፄ ሓጊዝካኒ ተሓጊዘ ኣብ በሪኽ ቦታ ወፄ ኣስተማኺረዮ ጣዕሚ ምንባሬ ኣነ መን ኢየሱስ ሪካኒ ተረዲኤ ኣብ በሪኽ ቦታ ወፄ ሓጊዝካኒ ተሓጊዘ ኣብ በሪኽ ቦታ ወፄ ኣስተማኺረዮ ኣነ መን ኢየሱስ ብዘይካኻ ገለ ነገር ክገብር ኣይክልኒ ጉንዲ ወይኒ ኢየሱስ ኢኻ ጨንፈር ድማ የኣነ ትርፊ ጸጋ ውህበት ጽድቅን ካባኻ ተቐቢለ ኣግዚካኒ ገዚኤ ካብ መንፈስካ ብዘይካኻ ገለ ነገር ኣይክልኒ
ጉንዱ ወይኔ ኢየሱስ ይሃጭን ፍርድማ የአነ ትርፍ ጸጋ ውበት ጽጌን ካባኻ ተቐቢለ ኣግዚካኒ ገዚኤ ካብ መንፈስካ ረዲካኒ ተረዲኤ ኣብ በሪኽ ቦታ ወፀ ሓጊዝካኒ ተሓጊዘ ኣብ በሪኽ ቦታ ወፀ ኣስተማቒረዮ ጣዕሚ ምንባር ዓለመን ኢየሱስ ባኻ ዝዝከር እኔ ኢየሱስ ባኻ ዝዝከር ባኻ ዝዝከር ኢየሱስ ባኻ ዝኽበር ኢየሱስ ባኻ ዝዝከር ረዲካኒ ተረዲኤ ኣብ በሪኽ ቦታ ወፀ ሒዝካኒ ተሓጊዘ ኣብ በሪኽ ቦታ ወፀ ኣስተማኺረዮ ጣዕሚ ምንባር ዓለመን ኢየሱስ ባኻ ዝዝከር ኢየሱስ ባኻ ዝኽበር ኢየሱስ ባኻ ዝዝከር ኢየሱስ ባኻ ዝኽበር ዓለመን ኢየሱስ ባኻ ዝዝከር ሃሌሉያ ከም ኣምላኽና ዝበለ ኣምላኽ የለን ከም እግዚኣብሔር ዝበለ ፈቃር የለን ኩሉ ካብኡ ኩሉ ክብሪ ድማ ንዑ ይኹን እግዚኣብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን መዘምራን ኣምላኽ ብርኽ የብልኩም ተባረኹ ካብዚ ንላዕሊ ጸጋ ይብዝሓልኩም ጸሎት ዘገልገልክና ኣርያም እግዚኣብሔር ኣምላኽ ብርኽ የብልኪ ቤትኪ ይባረኽ ውሉድኪ ይባረኹ እግዚኣብሔር ሰናዩ ኩልኹም ጓዕ ደሓን መጻእኩም ኮፍ ክንብል ኢና እግዚኣብሔር ኣምላኽና ሰናዩ ወዶ ናብ ቤት ኣምላኽ ንኸይድ ምስ በሉኒ ተሓጐስኩ ደን ኢለን ኣብ ሓድሽ ኪዳን ድማ ኩሉ ግዜ ተሓጐሱ ብለና ብጎይታ ተሓጐሱ ምክንያቱም ጎይታ ስለ ዘለና እዩ ጎይታ ስለ ዘለና እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሎሚ ሕፅር ሕፅር ኣቢልና ኢና ትምህርትና እውን ክንውድእ ምክንያቱም እቲ ዝዓበየ ነገር ኣብ ታሕቲ ክንወርድ ስለ ዘለና ጥምቀት ክንገብር ኢና 12 ክኸውን ከሎ ክንወርድ ኢና ንታሕቲ ስለዚ ዘለዋና 35 ደቃይቕ ጥራሕን ሕፅር ዝበለ ሓደ ስርዓት ክንፍፅም ኢና ከምቲ ጎይታ ዝፈትዎ ውልድ ህብ እግዚኣብሔር እዩ ከምኡ እዩ ዝብለና ቃል ኣምላኽ ወዶ ከምኡ እዩ ዝብለና ውልድ ህብ እግዚኣብሔር እዩ እቲ እግዚኣብሔር ዝሃበና ውልድ ድማ ሓላፍነት ወሲድና ክንዕብዮም ንኽናግደ እዩ ግን መሊስና ናብ ቤት ኣምላኽ ክንህቦም ህፃውንቲ ክንውፊ ኣብ ልቦም ዘቐመጦም ስድራ ቤት ስለ ዘለዎ ክፅውዖም የነጆ ክመፂኦም ናብ ጎይታ እቶም እግዚኣብሔር ዝሃቦም ውሉድ መሊሶም ከወፉ እዮም ጥምቀት ኣይኮነን ግን ብእምነት ኣብ ቤት ኣምላኽ ከዓብዩ ቃል ዝኣትውሉ ኪዳን ምስ ኣምላኽ ዝኣትውሉ ኣብ ቅድሚ ህዝቢ ኣምላኽ ኮይኖም ደው ኢሎም ንእግዚኣብሔር መሊሶም ዘወፍሉ ግዜ ክንወስድ ኢና ነጆ ንዑ ደሱ ይወርዳ ሰላም የኖካ ካልእ መን ኣሎ ክልተ ቤተሰብ ኣለውና እግዚአብሔር ኣምላኽ ዝተባረኸ ይኹን እግዚአብሔር ኣምላኽና ሰናዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታን ኣምላኽን እዩ ደስ ትብሉ ሽኮሪናታት ጊዜ ተድህለውና ቁሩብ ጊዜ ምሃብክዎም መመስከሩ ነሮም ካልእ ጊዜ ግን ክህቦም ጊዜ
لو محصر زبالة ساعات سلدلنا تخيلنا نابت موفى أملاخن كيدنا جن قدم حد قال كنبب يناتم نحنا نبرو نابرا ناي أمنة نابراي كمت أبراهام نجزياب هير السوء أصبح دايفلت وزنبرة تعود زملخ زنبرة جن جزياب هير مسمتو مستزاربو بأمنة وصع يزبلنا بأمنة وصع التدير رأي نجر كم زرأي جرو جزياب هير أملاخ استمسكن يخون نحنا دما بأمنتنا ننبر هذا سبن تايلني life I mean days is part of the life يلني كاستمريو مسايز نبرة حج هذا نجر كلها ناقن كابل على نفلتو نجر له سبات من البا أبزع على مزين نبرو نبرة راحهم لايف زبلوه كولدن كعبن كسرحن كركبن كسئنن أمودات هاجن كل مواتي خمس خونة أنا نسخومن جن كابون نيو دخونة نايزل عالم هيوت بهمنا تقبلنا هنا كبرنا أملاخ يخون نزسر عدم حجي بأمنات كن فتسمينا كتابير أملاخ استمسكن يخون بحزب لنا ناي هانا أمنتها له بزح نبي عاب قدم أملاخ ولاد كوهابا قول عام مستوهابا جن بأمنة مليسانا بيت أملاخ امتعاتو بلنا تقال كم باموني كنصلي هنا بزعبا قول عازي إيه زلمان كوتبل እግዚአብሔር አምላክ ነትዝለመን ኩልማኖይ ሂብኒ ቅድም ተአሚና እግዚአብሔር ለሚናዮ እግዚአብሔር ሂብኒላ በድሕሩታ ናይ ሞዳታ ተዛረበታ ቃል ፈቴያ ተለኹ ስለዚህ አነ ድማን እግዚአብሔር ህቦለኹ ሙሉ እድሚኡን እግዚአብሔር ተዋሂቡ እዩ በለት ብለና እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ዞም ስድራ ቤት እዚአቶም እግዚአብሔር አምላክ ባሪኽዎም በብዙሕ በረከት ባሪኽዎም كل كاب إجزابيهريو لبهم دم زنقد نجر كاب إجزابيهر استقبلوا مليسوم أبقدم إجزابيهر مليسوم كوفو يوم نزوم هزانات إجزابيهر أملاخ بحبار كنصلينا هنساب كقارصكم شماخت نجر نقدم تكيم كيجاجا إيفانا إلي إجزابيهر أملاخ استمسكن يخون إجزابيهر ولد هبواميو ني إيفانان ني إلي من إجزابيهر أملاخ نزوم كل تسدرابيت كوبهم كله حدا رأيه بوام تحضر دما ننبسهم زد اليوم نجر زبلع ستطرح كمجبوهم كنكباخبوهم كي كوريون داك أباطرون دافكروا خبيهم طرح كي كونس اتمنفساوي زخونه بركات يتقبلوا أبعتهم كزروا أبيت أملاخ كتكلوا سلدخونه إجزابير أملاخنا بأمنة دما نزم كل تقولوا نيليان إليمن كبنا كالنا نيفانان إليمن إجزابير أملاخ نمسجنك كالنا وهبتك أباخايو اتوهبت دم إجزابير أملاخ حدرز تقبلوا زوم سدرابيت كم تسخات اليوم اللي سوم كعبوا يوم اتمنفساوي نجر أبعتهم كزروا إجزابير أبا أوشتهم صجّاها خبزح تصلي عليهم أبيتهم صجّاها يبزح زد اليوم زبل بركة على ما بركة راح كيكونس اتمنفساوي حيلي منفساوي صجّا منفساوي برتاع ختمهم تصلي عليهم كي يتحللوا إجزابير أملاخ نبجز أملاخ طرح كقربوهم أب تحت أملاخ كأبيو إجزابير أملاخ كم تهنا زبلت بلمان ويرخب كوجن مليسن إجزابير نبيت إجزابير يمسأل له زبلت ملوع دميهم أبيت إجزابير تتخيلهم كأبيو منفساوي تصقخ بس حالهم نزوم قولوا عدم إجزابير أملاخ نوعنا باي زبل كاقويتها السخايخة يتحلهم السخايخة يتعبيهم السخايخة بأمنتنا بخاخ قبلوا خلوا إجزابير أملاخي السخادم ما ختن كباخبهم كتحلهم كاب كف زبلة كل إجزابير أملاخ حلي خان تصقها نبرخت كاخت قبرهم إجزابير أملاخ نبيت كريستيان كنمصوم كلنا بأمنتنا بحقوق أنا مصوم تلنا قويتا خمزيبل حدا قوم قولعوا نابا يمصو زبل يسوع كريستوس بعليو إيدو تنكفو دما تصلي لهم إجزابير أملاخ بأمنتنا بخان قربوا مالنا إيد كاخت تنكفو إدكا ختنكفهم حيلخ ورد منفس قدوس أبعاتهم إجزابير أملاخ ندات انكباكب بمنفس كعبيو نبيت كادم ما برغت كخون إجزابير أملاخ تسمامي إنا تسألنا إجزابير أملاخ كبر المسكانة نعخايون كل خابا خايو ملسنا دما نكبر خاخوهم بأمنة تجيبنا هبنا كالنا إجزابير أملاخ استمسكن يخون بارخناكم لنا تبارك أملاخ برخي بالكم سلام أملاخ برخي بالكي سوري سلام جابير أملاخ سنايو ودا بحزب بليو مستجيز يخن كيد سلة دلنا مبري بزح مسكرنا تعلنا دس لنا يو
كم فقادو زمل قالنا እግዚአብሔር አምላክ ዝህበና እሱ በእምነት ድማ ደጊምና ንخبرو እተተዋህበና ነገር ንዓና ጥራሕ ደተርፋ ይኮነን ንخبرو ተደይ ኮይኑ እንታይ ክጠቅመና ኢሉ ወላ ሓንቲ ረብሓ ይብሉን እዛ ስጋዊ ዝኾነት ነፍስና ከምቶም ዘይ አመንቲ ኣብዚያ ገዲፍና ያ ትኸይድ ግን ሓድሽ ስጋ ከም ንለብስ በእምነት ምሱ ከም ንነብር ነዚ ኢና ንኣምን እግዚአብሔር አምላክ ተመስገነ ይኹን አጋይሽ አይሪና ኣለኹ ግን ነዊሕ ግዜ ስለ ዝነበርኩም ቅድሚ ሕጂ መጽኦም ነሮም ኳዳ ሓን መጻኩም ክብለኩም መፈቱ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይኹን ካለ ግን ቤተኛ ኢና ቤተሰብ ኣብዝ ናይ ቤቴል ቤተክርስቲያን ስለ ተኾና እግዚአብሔር ተመስገነ ይኹን ናብ 20 መብአን ተኺልና ክንከዲና 12 ክኾን ከሎ ሎም ቃል ዘካፈለና ينو كحونا يو نجري يلو خو حصر ابيلو قدم 10 تخدع 10 قدم 10 تخلته 10 تخلته تكون كلنا انت حتى خنوردينا እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ያ መጽሐፍ ጸልየልና ይሁን አመባን 20 ከይዲና ቆይታ ነመስግነካለና እግዚአብሔር አቦ ስለተሁሉ ዝገበርካልና ነገር ተመስገን በረድኤትካን በመሕረትካን እስከ በሰዓት ዝምህላውና ከበኻይሞ ተመስገን አቦ ጉልበት ዕና ዝሃብካ ክንሰርሕ ክንኣትኹን ወጽእ ዝፈቀድካ ስኻሞ ክብርን ዓኻ ንበካ ካብቲ በዓልኻ ዝሃብካናውን ንቤትካ ዝኸውን ሒዝና መጺና ኣለናሞ ንስኻ ክትባርኾን ንጸሊ ኣብቲ ዝግባእ ነገር ክውዕል ድማ ክትረድኣና ንጸሊ ዝተረፈ ግዜና ንዓኻ ሓሊፍና ንህብ ብስም ኢየሱስ ኣሜን كنصلينا على شيء عملنا بزي تحسيسكم من الله مجيد أولو قبل أخل تخلقينا لنا بزخنا نصلينا እግዚአብሔር አምላክ ነጽልይ አለና እጁን በሁሉ ስለተረዳና ተባረ አቦ እጁን በአምልኮ በጸሎት በመብራህ እግዚአብሔር ስለተባረካና ተባረ እጁን አቦ ነፍሳት ምሳኻ ኪዳን ዘአት ሁሉ ሰዓት ከምዚያ ማዓልት ያ ስለዘሐብካና ተባረ እሺ አሜን ኦኬ እግዚአብሔር ይባረክ አይ ነው ካላይ ክፋል ገለ ከዳይበር አይውዳኔ አንቺ ሐሳባት ላይ ከገድፋ ማለት ምክንያቱ ዘይት ታዘት ሐይዝና ለና ለማዓል ካብት ማል ጀሚሮ ማጠንቀቆም በቃ ፍቱካ ዳፈራራሃን በቃ ደውቅ ሳብል ቀልጢፍካ ወደ ሰላም ካደገም ተጣውስ አተቀለስ ኻዲ ሐሰበ በጃኻይለካ ቆረጾ ዋ حاجة بدخل دحال تعرف قبل زبايتي ونقوميلات إنك قلت في كود عيو إلى من عمله أجي قلت في خودا عمله خبار جن كلاي معلتي أب كلاي جديه مرة خبينا حانتك قلت رأيت أهلنا مهنياتوسي قال عمله بخاموس لنا تزعبي أبي سرعات كن قبلنا زابير باره حواتنا ها زابير أبي نقدر غير لهم مسوم كن حقوسينا عمله خبار اوكي اب قال املاح كعاتي قلطيفه كود ابزين تاشمو بصرفه جن ابتا خلايت زقصل كنكيدنا قال غزي كوسو خيم مالتي حساباتي املاح باره اوكي اب ملأكت يعقوب كنرينا معراف 3
ብዛዕባ እቲ ሓሳባት ኣርእስቲ እኳ ገፊሕ ኣርእስቲ ወይ ከዓ ዓብዪ ኣርእስቲ እዩ ምስ ግዜ ካልእ ግዜ ኣስፊሒና ክንሪኦ ኢና እቲ ኣርእስቲ ሂበያ ዘለኹ እንታይ ይብል ያዕቆብ ምዕራፍ 3 ኣሕዋተይ ዝገድድ ፍርዲ ከም ትቕበሉ ፈሊጥኩም ብዙሓት መምሃራን ኣይትኾኑ ኩላትኩም ብብዙሕ ነገር ንስሕት ኢና እሞ ሓደ እኳ ብቃል ዘይስሕት እንተሎ ንሱ ንብዘለዉ ስግኡ ክለጉም ዝኽእል ብቑ ሰብኣ እዩ እኖ ኣብ ኣፍራስ ምእንቲ ክእዘዙ ኢልና ልጓም ንገብረሎም ዋና ንብዘሎ ስጎም ብኡ ጌርና እናቕንዖ እኖ መራኽብ ድማ ክንዲዚ ዓበይቲ ክነሰንሲ ብብርቱዕ ንፋስን እናተኸብከባ ናብቲ ፍቓድ መራሒ ዘድልዮ ብንእሽተይ ስኻን እየን ዝቃንያ ከምኡ ድማ ልሳን ንእሽተይ ኣካል እያ ሞ ብዓብዪ ነገር ትምካሕ እኖ ንእሽተይ ሓዊ ክንደይ ዓብዪ ዱር ዘይተነደድ ኢሉ ብዛዕባ ልሳን እዩ ድዛረብ ኣነ እውን ኣርእስተይ ሂብያ ዘለኹ ቃላት ከናፍርና ብፍላይ ቃላት ከናፍርና ኣዝና ከም ቃል ኣምላኽ ብጣዕሚ እቲ ዝኸበደን ከቢድ ገይሩ እዩ ኣቐሚጥዎ ከቢድካ እዩ ሕዋተይ ታሪክ ቃል ነውፅኦ ቃላት ፈፂሙ ኣይክምለስን እዩ ሓንሳብ ምስ ወፀ ቃላትና ኣይምለስን እዩ ትፈልጡ ዲኹም ታሪክ ቅድሚ 400 ዓመት ቅድሚ ክንደይ ዓመት ዝተዘረበ ቃላት ሕጂ ወለዶ ይመፅሞ ኣቦታትኩም ከምዚ ኢሎምና ኢሎም ነቲ ቃል እንታይ ይገብርዎ እዮም ይደግሞ እሞ ንብዙሓት ድማ ጥፍዓት ይኸውን ማለት እዩ ስለዚ ከም ህዝቢ ኣምላኽ ከም ውልድ ኣምላኽ ቃላት ከናፍርና ኣዝና ክንጥንቀቐሉን ኣዝና ክንገዓቅተሉን ይግባአና እዩ ብዙሕ ግዜ ቃላትና ተሓጒስና ሓሪቕና ገለ ኮይና እውን ኣብ ገዛና እውን ኣብ ደቅና እውን ቃላትና ኣዝና ክንጥንቀቐሉ ዝግባአና እዩ ስለዚ ቃላት ከናፍርና ኣርእስቲ ቃላት ከናፍርና ምግታዕ ዝብል ሓሳባት ሂብያ ዘለኹ ዋላ ያዕቆብ ክዛረቦ ከሎ ብክልተ ዓበይቲ ነገራት ፈልይዎሎ ማለት እዩ ብዙሕ ክንሪኢና ካልእ ግዜ ግን ኣብዚአን ያዕቆብ ዝተዛረቦ ዘረባ እንተዳሪና ሓይሊ ፈረስ ዝኾነ ጉልበት ብምንታይ ዘዕቀን ብፈረስ ይምሽ ክንደዚ ሓይሊ ፈረስ ገለ ተባሂሉ የዕቀን እዚ ሓይሊ ፈረስ ብንእሽተይ ነገር እንታይ ንገብሮ ኢልዎ ብንእሽተይ ኣብ ልጓም ገይሮም ንፈረስ እንታይ ገብርዎ ናብቲ ሰም ዝደልይዎ ወይ ከዓ ናብቲ ስኻ ትደልዮ ተማዕዝኖ ትመርሖ ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ጉልበት ክነሱ ኣለዎ ክነሱ ነገር ግና ብንእሽተይ ነገራት እንታይ ትገብሮ ኢኻ ተቃንዮ ብንእሽተይ ነገር ትኽብክቦ ብንእሽተይ ነገር ካ እንታይ ትገብሮ ኢኻ ትመርሖ ኢኻ ማለት እዩ ስለዚ ሕዋተይ እንታይ ክብል ደልየ ቃላት ከናፍርና ብፍላይ ድማ ብፍላይ ከም ህዝቢ ከም ንዛረቦ ቃላትና ክንጥቀቐሉ ይግባአና እዩ ተሓጒስካ ሓደ ግዜ ሰብ ተሓጒሰ እንደውፅዮ ይብለካ ኖ ተሓጒስካ እቲ ተውፃሓዮ ቃላት ተመሊሱ ንዓኻ እንታይ ዝገብረካ እዩ ንዓኻ ተመሊሱ ዝጎዳእካ ኣብ መፅሓፍ ቅዱስ ክተንብበለ ኢኻ ፍትዊ ኣብ መሳፍንቲ 11 ክንሪኣ ኢና ሶሪ ተፍተብ ክብል ስለ ዝደለኹ ኣብ መሳፍንቲ 11 ረእይዎ ኣብ መሳፍንቲ 11 እቲ ታሪክ ብዙ 30 ክሳብ 40 ዘሎ ታሪክ ንሪኢና ግን ኦኬ ምዕራፍ 30 4 ረያ እወ መሳፍንቲ 11 እስኪ ካብ 30 ዘላ ሓሰብ ረይለይ يفتح دمان እግዚአብሔር ለደቂ አማን አብይደይ እንተህብ ካንስ ሸኦ ኸውንዩ ካብ ደቂ አማን ብድሓን ምስተመለስኩ እቲ ቀበለኒ ኢሎ ካብ ደጊታት ቤተይ ዝወፅእ እግዚአብሔር ይሁን ንዝሐር መስዋዕቲ ከቅርበየ ኢሎ መብጽዓት መባጽዕ በቃ ቴንክ ዩ ይፍታህ እንታይ ኢሉ እግዚአብሔር ምጽውዖ እግዚአብሔር يحلف ندك عمون كحوو مس كيدان مساعتولو حبكا يلو مس نغرو يفتاغنا انتاي غيرو اقدمو انتاي غيرو حواتي عاوت تراهبكمو دمصالكم قالات انتاي تغبروا ايتوصو تحاغسنا ناي نوصايو حد غزي يمسلنا خو نمبر واي كلاغص يغلتو ليكمش قالات تزاربومو واي كلاغص اندي
ላግፅ ዝበሃል የለን ኣብ ቃላት እንታይ ኣሎ ማለት እዩ ብጣዕሚ ሓይሊ ኣለዎ ብቃላት ጌርካ ንብዙሕ ሰብ እንታይ ክትገብር ትኽእል ኢኻ ተጠፍእ ትኽእል ኢኻ ይፍታሕ እንታይ ኢሉ ኣነ ኢልዎ ንደቂ ኣሞን ከይደ ስዒረ ምስ ተመለስኩ እግዚኣብሔር ቃል ኪዳን እተወለ ኢልዎ ድዩ ቃል እተወለ ኢልዎ ድዩ ቃል እተወለይ ኣይበሎን ከም ዝግበረለይ ኣይበሎን መብፃዕ እተወለይ ኣይበሎን ነገር ግና ይፍታሕ ተሓጒሱ ብሓጎስ ዝዓክል ግን ኣነ በፂሐ ምስ መፃኹ ስዒረ ምስ መፃኹ ብድሓን እንተዳ መፅአ እታ ቀዳማይቲ ትቕበለኒ ሰብ ንሳ ንዓኻ ንመስ እንታይ ገብር ዋው ቃላቱ ርኢኹሞ ነገር ግና ኣብቲ ታሪክ ብዙ ክትሪእዎ ኢኹም ኣብ መሳፍንቲ 11 ዘሎ ስዒሩ ምስ መፀ መን ተቐቢላቶ ቋሰይ ጓሉ ኣቤት ጎረቤቱ ተትኾኑ እኮ ከምዚ ኸይሩ ከምዳይ ተጣዓሰን ነይሩ ድሕሪ እንታይ ኢለዋ እሱ ኣብቲ ታሪኩን ተዳሪኹሞስ ምስትዮም ዘጉሂኒ እንታይ ገበርክን ኢልዋ ምስትዮም ድሰበሩኒ እንታይ ጌርክንስ ኣሴርክን ኢልዋ ምክንያቱ ሕዋቱ እንታይ ገይሮሞ እዮም ሕዋቱ ሴሮሞ እዮም ብቃላት ገይሮም ንስኻሲ ካብቶም ሕዋቱ እንታይ እዮም ገይሮም ደቂ ጊቦን ምስ ዓበዩ ንስኻ ካብታ ቀዳመይቲ ሰበይቲ ስለ ዝኾንካ ምስ ደቂ ምስ ኣቦና ርስቲ ስለ ዘይብልካ እንታይ ግበር ንሱኻ ካብ ምንታይ ተወሊዱ ካብ ኣመንዝራ ሰበይቲ እያ ምሽ ኣብታ ታሪኹ ኣመንዝራ ወሰን ሰበይቲ እያ ትበሃል ኣመንዝራ እዩ ዝብሎ ካብኣ ስለ ዝተወለደ ኣብቲ ኣነባበሩ ሕዋቱ እንታይ ገይሮሙሉ እዮም ፅልዋ ገይሮሙሉ እዮም ብቃላት ገይሮም ንስኻ ከምዚኻ ንስኻ ካብዚኣኻ ዝተወሊድካ ኢሎም እንታይ ገይሮሞ እዮም ሴሮሞ እዮም ነገር ግና እሶም ዝሰበርዎ ድሕሪ ኻ እንታይ ገይሮሞ ኣድላይ ኮይኑ ምስ ተረኸበ ግና መፂኦም እንታይ ኢሎሞ ንስኻሲ ካብ ጊድዮን እንታይ ግበረና ካብ ኣሞናውያን እንታይ ግበረና ኣድሕነና እሞ ናባና ምፃእ ኢሎሞ ንሱ ልቡ ዝተሰበረ ሰብ እዩ ብመን ተሰይሩ ብሕዋቱ ተሰይሩ ብሕዋቱ ኣዳቂቖም ሴሮም ልቡ ሴሮም እዮም ኣውፅኦሞ ስለዚ ንስኻ በቦምኳ ሓወም እዩ ክወርስኻ ይኽእል እዩ በቦ ክወርስ ይኽእል እዩ ነገር ግና ብተነፅሎ ስለ ዘዕበየዎ ድሓረይ ኣብታ መወዳእታ ጋታ ቃል ምስ ኣተወ በፂሐ ምስ መፃኹ እንታይ ኢልዋ ኣነ ንዓኻ መስዋዕቲ ከገብር እየ ምስ በለ ካብቶም ዘጉሄንስ መሊስካ እንታይ ገበርክን ኢልዋ ሴርክን ኢልዋ አሁን ሕጂ እንታይ ክብለለ ቃላት ከናፍርና ካብቶም ክንጥንቀቐሎም ዝግባእና ቃላትና እዩ ምክንያቱ ኣብ ቃልካስ እንታይ ኣሎ ኢልዎ ሞትን ህይወትን ኣብ ቃል ኣሎ ማለት እዩ ሰብ ብቃል ገይሩ ንሓው እንታይ ከገብሮ ይኽእል እዩ ከዳቅቆ ይኽእል እዩ ብቃል ገይሩ ንሓው እንታይ ከገብሮ ይኽእል እዩ ህይወቱ ከምርምሶ ይኽእል እዩ ስለዚ መፅዓልና ቃላት ስለዚ ተሰምዓና ቃላት ስለዚ ሓረቕና ቃላት ነውፅኦ ቃላት ኣይኮነን ብዛዕባ እዚ ቃል እንዳተዛረብኩ ሳብ ሓደ ገዛስ ከትፈኣከ ንወዳሲ ከትፈኣከ ቃላት ኣነስ ጉሄ ኣይዶኖ ከም ቃል ኣምላኽ ኣነ ፈርሄ ቃል ብጣዕሚ ጥንቀቕ ከም ተኻእለኒ ደፋር ቃል ኣይወፅን እየ ከትፈኣከ ክምንቁሰከ ናበይ ክትምንቁስዮ ናበይ ከተጥፍዮ ትቆልዓስ ናበይ ከተጥፍዮ ወይ ከም ላግፅ እንዲ ላግፅ ዝበሃል የለን ንቆልዓ ኣበይ ከተጥፍዮ ከትፈኣከ ክድምስሰከ ታሪእካሲ ተቆልዓሲ ሕርኢካ ሎምሽ ከትፈኣከ ኣበይ ተጥፍኦ ንወደኻስ ናበይ ተጥፍኦ ኣሕዋተይ እቲ ድዘራዕናዮ ዘርኢ ንሱ መሊሱ እንታይ ክንገብራ ኢና ከነዓፅዳ ኢና ኣብ ነንሕድና ብላግፂ ቃላት እንታይ ንግበር ኩሉ ግዜ ላግፂ ይብሎ ብላግፂ ኣይንላገፀሉ ቃላት ጌርና እንታይ ንግበረሉ መስሓቂ ይኮነን ቃላት ምስ ወፃኻሉ ነቲ ሰብ እንታይ ከገብሮ ይኽእል እዩ ስምዒቱ ክሰብሮ ይኽእል እዩ ነቲ ሰብ ናብቲ ዘየለ ቦታ ክተእትወሉ ትኽእል ኢኻ ነቲ ሰብ ምናልባት ሽዑ ከስሕቅ ይኽእል እዩ ነቲ ሰብ ግና ልቡ እንታይ ክትገብሮ ትኽእል ኢኻ ስብርብርብርብር ኣቢልካ ውሽጡ ጎሂው እንታይ ክገብሮ ትኽእል ኢኻ ካብ ቤት ኣምላኹን ተውፅኦ ትኽእል ኢኻ ሶሪ ክላገፀ ምስ በልካዮ ግና ኣይክዕረይን እዩ ኣይክምለስን እዩ ተደምሲሱ ተሰይርዩ ተጠፍዩ ልቡ ምስተሰብረ ዝፅግኖ ነገር የለን ቃላትና ኣዚና ክንጥንቀቕ ይባና ስለዚ ጳውሎስ እንታይ ኢልዎ ያዕቆብ እንታይ ኢልዎ ብኣፍራስን ብመርከብን ኢልዎ ሕዋተይ ሓደ ሰብ ቃል ተዛሪቡ
ምድሪ ትንቅጥቀጥ እያ ሓቀይ ደ ካባትና ብጃ ኣነ ንኣብነት ካባና ሓደ ቃል ዝኾነ ቃል ፓብሊካዊ ዝኾነ ኣዝዩ ሓደገኛ ቃል እንተዛረብ ንኹላትና ካልኦት እንታይ ምገብርና ሕዋትካ እኮ ሃውኻ ንዓኻ ዝመስል ከምዚ ገይሩ ፀሪፍና ኢሉ ንካልኦት እንታይ ይገብርዎ እዮም ኣልማማ ይልክምዎ እዮም ስለዚ ናይ ሓደ ሰብ ቃል ንምድሪ እንታይ ክገብራ ይኽእል እዩ ይንቀጥቀጥ እዩ ጸሎቱ ሰባት ረይዎ ሓንቲ ቃል ምስ ተዛረቡ ምድሪ እንታይ ክትገብር እያ ምድሪ ተንቀጥቀጥ እያ ንገሊኦም ተሸማቕቆም እያ ምክንያቱ ንእሽተይ ተዳ ኮይንካ በትስኻ ዝገበርካዮ ነገራት በትስኻ ዘውፃኻዮ ቃላት ንኻልኦት እንታይ ትገብሩ ኢኻ ተሸማቕኻ ስለዚ እንታይ ኢልዎም ቃላት ኢልዎም ብመርከብ ካእሪዎም መርከብ ዓባይ ክነሳ ብንእሽተይ ነገራት እንታይ ትገብር ኢልዋ ብንእሽተይ ብዝኽሉ ማዕበላት እንዳኸደት በታ ንእሽተይ ጌራ እንታይ ይገብርዋ ነታ መርከብ የቃኒዋ ሕዋተይ ቃላት ከናፍርና ልዙብ ክኸውን ቃላት ከናፍርና ተሰሚዕና ክንዛረብ በቃ ደስ ኢልና ክንዛረብ ደይኮና ኣስተብሂልና ክንዛረብ ቃል ኣምላኽ ይደልየና እዩ ምክንያቱ ከም ዝደለኻዮ ቃል ትዛረበሉ ኣይኮነን የጋጥመኩም ነው ኣብ ሓዳርካ ቃላት ሙሉቕ ተብል ከላ ሰበይቲ ሕርምሽምሽ ትብል ሰብኣይ ቃላቱ ድርብይ ምሰበለ እታ ሰበይቲ ሕልምሽ ሕዋተይ ከም ድሌትና ቃል ክንዛረብ ቃል ኣምላኽን ቃል ኣምላኽ ኣይኮነን ስለዚ ብቃል ጌርና ሕጂ ኣብዚ ሰዓት ምናልባት እቲ ቃል ሰብ ደፋር እዩ ኮይኑ ሕጂ ተዛረቦ ኣይከገብሮን እዩ ንኦም ኣይበልኩን ከብለካ ይኽእል እዩ ነገር ግና እቲ ቃል ሃንሳ ምስ ወፀ ኣብ ቅድሚ ኣምላኽ መዝግብትን እያ ስለዚ ኣብ መወዳእታ ሰዓት ኢልዎምሽ ነፍሲ ወከፍ ሰብ በቲ ዝተዛረቦ ቃል ፀብፃብ እንታይ ክገብረሉ እዩ ክህበሉ እዩ ምላሽ ክህበሉ እዩ ምክንያቱ ኣሉ እንተበልካ ግና ኣብ መዝገብ ኣምላኽ ኣብ ቤት ኣምላኽ ግና እግዚኣብሔር ግና ንቃላት ከናፍርና እንታይ ገብሮ እዩ ውቅጥ የብላ እዩ ከምዚ ኢልካ ነርካ ኢሉ እንታይ ገብራ ውቅጥ የብላ እዩ ስለዚ ቃላት ከናፍርና ከም ሃንደበት ከም ድልየትና ክንዛረብ ኣምላኽ ኣይደልየናን እዩ ስለዚ ያዕቆብ እንታይ ኢልዎ ኣጥቢቑ ዝተዛረቦ ነገር እንተደሓልዩ እንታይ ኢልዎ መን እዩ ነቲ ቃላት ከናፍሩ ክዓግት ዝኽእል መን እዩ ንስዩ ጅግና ኢልዎ እቲ ጅግና ዘበለ ሰብ ቃላት ከናፍሩ ዋላ እኳ እንተጎድኡኻ ብዛዕባ እዚ እንዳሓሰብኩስ ምስ ሓደ ኣብ መሳርሕተይ ንኸይድ ነርና ኣብ ስራሕና እንተዳመልዩ ውፅ ኣይብሉኻ እዮም ኣብ ገለገለ ቦታ እንተመሊኻስ ውፃ ትበሃል ኢኻ ምሱ ቴሌፎን እንዳተዛረብኩስ ቀድሚት እንደሪት ነርና ውፃ ኢሎምና ወፂና ካልኣይቲ መፂና መሊኣላ ውፃ ኢሎምና ወይ ኣነስ ክኸይደ ናብ ካልእ ክኸይደ ኢለዮ ክፉ ቃል ከይተዛረብካ ንዓናይ ንውፃ ድሓን ክፍትና ኢልኒ ፈቲንዋ ውፃ ንኻልአይቱስ ንውፃ ኢልዎ ባጊሉ መችስ እቲ ሰብ ይስማዓዮ ብናይ ትግርኛ ቃላት ቃላ ገይሩ እቲ ኤፍ ቃላት ገይሩ ድርብይ ኣቢሉ ኢለካ ክፉ ከይተዛረብካ ናብ ካልእ ኺድ ትያዶካ ክሳብ ቃላትካ ውሽጥኻ ዘሎት ብትግርኛ ገይሩ ወድገለ ያው ከምቲ ትፈልጥዎ ቃላት ስትሰምዖ ቃላት ስለዝኾነ ኣብዚ ክዛረቦ ስለዘይደለኹ እቲ ኩሉ ቃላት ኣውፂዎን እቲ ይስማዓዮ ብዘይገድስ ግን ንሱ ናይ ልቡ እንታይ ገይርዎ ኣውፂዎ ድሓረይ ወይ ትያዶካ ክሳብ ክንዲዚ እዚኦም ኩሉ ቃላት ክሳብ ተወፀን ኣብ ካልእ ኸይድካ ፎከስ ዘይብለካ ኢለዮ ሕዋተይ ክሳብ ኣብ ውሽጥኹም ዘሎ ቃላት ክሳብ ተወፁ ኣይትፀበዩ መግዳፍያ ገዲፍካ ያኺድ እንተ ደ ኣብ ቤትካ ሓሪቕካ እንታይ ግበራ ኣነ ኣብ ገዛ እንተ ሓሪቐ ብለኩም ኣለኹ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝኾነ ቃላት ከወፅእ ፍርሃት ኣለኒ እንተ ሓሪቐ ሽው ኢለ ወይ ኣብቲ ኣራተይ ኸይድ ወይ ሽው ኢለ ደገ ይወፅእ ምክንያቱ ወይካ ገፀይ ፉ ይብለ በቃ ውሽጠይ ኣፊነ የኸይድ እቲ ዘውፅኦ ቃላት እንተውፅአዮ ድሓረይ ግን ኣይክገድፈንን እዩ እቲ ዘውፃኽዎ ቃላት እንተውፅአዮ ወይ ሶሪ እንተበልክዋ ግን ንሳ ፅባ ንጎ እንታይ ክትገብሩ እያ ነቲ ቃላት እንዳመፀ እንታይ ክገብራ ክእል እዩ ክወቕሳ ክእል እዩ እሳ እንተዘይወቐሳ ኣነ ዋይ ስለምንታይ ነዚያ ቃላት ኣውፅአ ኢለ ክሸማቐቀይ ዝውዕል ሕለናይ ክወቕሰኒ ዝኽእል ስለዚ ሕዋተይ እንታይ ክብል ደልየ ቃላት ከናፍርና ክንጥንቀቐሉ ይግባአና እዩ ኣብ ሓዳርና ቃላትና እንጠንቀቐሉ ኣብ ደቅና ቃላትና ኣብ ሪሌሽንና ቃላትና እንጠንቀቐሉ ኣነ ካብ ኩሉ ዝፈርሖ ነገራት ላግፂ ፈርሐ ሲልካ ላግፂ ቃላት ገለ ሲልካ ምዝንዳው እንታይ ገብረ ፈርሐ ምክንያቱ ቃላት ነጊረኩም ሓደ ግዜ ንዓርከይ ኣሎ ሓፍቱሲ ነድያ እንታይ ላታ ኣድያ ሃይማሲ ረሳሕ ኢላታ ነድያ
نورمال قال يزمسل نشتي سلازخونه تخون خيلي جن بتا ساعات ديا عدي أنت خوينا أزيا تسيرة عدي خان تاوزيا أي تولدي لا تخان الساخة أتقال بقال زمس الشجر يا قبلكم دليل السهرة سهم سبلتا عدي خا مرجم صوت قاتل الله تقول حساب ولاد زبال كاي لا بولاد كاس حانيا لا تاديا حواتي كنغركم سبر مسبل كايو دوص اكا نغرات شجر يزلو صقم يزلو قلعا سلازخونكا نسنا سلازلكا يكونكا كم دريتكا توصو دهر كني دهر 30 عام دهر 10 عام غنا اتقال ممليسو انتي غبرا مس عبيتو انتي غيروا هلنا تقالات ممليسو اندامص مسشغرا ابديا خيدا قدم مماتا خرخبالن يلا ابديا تنبركها يقريتا يلاتا دهر 30 عام غديفو كالي قالات دوز اخايا قالات دهر 30 عام مليسو انتي غبركاي خسكاي نتاده خان تاغيرواي مشش شابيلواي عملها خطا قبل دقه قبل ولا دقها كو دقها نختريكو ناي ولادف حبوس يمش جن ابكمو كبصح زغبرو مسبرت اللبي قليل ايكونن بقالات كنافرنا غيرنا بزو نغرات انو سلازلنا اين انو قالات سلازي املا كردانا يدلي اماتيوس اسران كلتن 15 طبب زلو يسوس بقال طببيو كاب يسوس كنمهار اندلي حصر سلازلوا بزو تبتب كبلن سلازخالي ماتيوس اسران كلتن 15 كساب اسران كلتن زلو حسابات انت داريخمو اتيوم صديقاوان ويكا مصيم ناب يسوس مسمصو انت يلمو كلت ነገር ተዛሪቦም يسوس ሲለሞ ንስኻ መምህር ኢኻ ንስኻ ገጽ ኢኻ ዘይተዳለው ኢኻ እሞ ሓንቲ ነገር ከን ሓተካ ይለሞ ንሱ እንታይ ይለሞ ንቀይሳር ግብሪ ይግቦዲ አይግቦኒ ዋው ይግቦዲ አይግቦኒ ክልተ ነገር ሂዘው መጽም ማንታ ነገር ሂዘው መጽም ሓደ ነገር እንታይ ይለም እወ ይግቦሚ ተዳይልዎም ረይኹም ንሱ ናአና ሓልዮት ይብሉን ሐቀኛ መርሃይ አይኮነን ንህና ኣብታት መግዛእቲ ከለና ንሱ እንታይ ገብረናሎ ይሕልፉ ሂቡና ለይሎም ነገራት ከለዓልዎ ነትዮም ነመን ነትዮም ምእመናን ስለዝደለዩ እንታይ ይለም ሓደ ካልአይትኻ ወ አይግቦኒ ተዳይሉ ንቀይሳር ዳ ከገብርዎ ቀይሳር እስስኻ ዘብቃኻዮ ሕጊ ዘይክተል ንኻልኦትካ ዘንዓብ ሰብ ስለዘለው ረይዎ ግብሪ ምኽፋል ኩልኩል ይብላለውሞ ኢሎም በክልተ ነገር ይመጽየሞ ያው ጥበብ ዘለዎ ዘረባ مستوعل زخونه يسوس سلازلنا نناها عصر كريستوس كنكتل أملاك يدلينا يسوس كان تايلو صبا اللهم بخلت نجار سلازمات أو يفلتيو هذا نجار بزخ العلوة يدليهم بزخ خل العلوة يدليهم نجارات كناوت بزن ترى زي رخبو بزخ رخبو سلازدلي مسفتن واس تمثل حبنا يلو مش مثل مسحوام تايلو إذا مثل نايمان يلو نايك إسار سلازي نايك قيصر حبوه تنا عملاق كان تايغبرو نا عملاق حبوه كاب قالات عفو تطنققو سلازي بتزغباكم حبوه يلوم قيصر حبوه نا عملاق حبوه يلوم شو دزاربو مستفو اسقطابل ايغبونو تزبل مريت متناوصات نيرا قيصر ريو يلو مناوصو نيرم يغبو انت دايلوخا مناوصو نيرم كابيت كاب حواتو ملعلو نيرم نجار جنا أكم زي تلعلن أفكم زي ما تسيوم هواتي قالات كنافرنا رطوب يخون قالات كنافرنا لازا زلوا يخون قالات كنافرنا نحوخا زتأيقم يخون قالات كنافركا نحوخا زحانت يخون كم تسمعنا عين الزارب كم تردانا عين الزارب أوكي ساعتكم يرين الله مزيات رأيبن الله حانت دقا قالات سلازي مثالي أسشدشان تايلو أسشدشان تانشو عدنون مثالي أسشموت يسران هذا موتن هوتن أبسلطان ملحاس يزلو اتزفق راقنا انتهي قبراي فريا كبليلو نقلات قنافرنا نفقرا هواتي نفقرا مستوقتاها اي تزاربو كم دليتكم اي توصو
ቃላትኩም ትፈልጡ ይኹምሽ እስቲናው ታሪክ አቦታት በቃላት ገሮም ዝኾነ ምስሊ ቅርሲ ይወጹምሽ ናሓደ ዓሌት ከውጡ ወይ ካና ሓደ ታሽም ክገብሩ ቃላት ይወጹ ቅርሲ ይገብሩምሽ እዚ እንታይ ይገብር በፂሙ ክሓስስ ዘይኽእል ጊዜ ምስ መፀ ዝገላበጥ ማዕበል እዩ ማለት እዩ ስለዚ ቃላትና ጊዜ ሓልዩ እንታይ ዝገብር እዩ ማዕበል ዝኸውን ስለ ዝኾነ አጸቢቅና ንቃላት ከናፍርና ከነርንበሉሽ ኣብ ላዕሊ ሓደ ሰብ ኣብ ላዕሊ ሓደ ዓሌት እንታይ ትግበርዎ ክፉ ቃላት እንታይ ትግበርዎ አይተውጹ ክፉ ቃላት መርገም ዝኾነ ቃላት ጽባንጎ ዘጣሰና ቃላት አይነውጽ ዕርኑባት ቃላት ሰባት ንኾን ይመስል ይኸውን ከም ዝዘበልኩኹም ዓበይቲ ሰባት ወይ ዝኾነ ኢልካዮሲ አነ ደቀይ ገለ ይብሎምሽ ይላየር ይብሎኒ ሓሳውት ረይዎ ዝኾነ ቃል ተዳይልካዮም ክትገብረሎም ስለዚ ጽበዩ ክትሕሱ ስለዘይብልካ ተጠንቂቅካ ሓሲብካ ገሚትካ አቂንካ ሓሲብካ ክገብር እንተ ዘይልካ ወሽድካያ ከአቱ ክወፅእ ይላየር ሓሳዊ ኻብል ትፈልጡ ዲኹም ከሸማቑኻዮም ዝውዕሉ ይርላይ ሓሳዊ ከምዚ ይልካ ሓሳዊ ስለዚ ሓሳዊ ቅድሚ ምባለይ ገሚተ ሓሲበ አቂነ ለኪዐ የዋጾም ዘይዋጾም ፈሊጠ ሽኡ ክዛረቦም ይሕሸኒ የዋጾም ዲ አይዋጾም ኒ ከይዋጾም ተኸይኑ አስሄቀ ካልጌም አጻዊተ ሂዘዮም ይኸይድ حواتي سلازي قالات كنافرنا كنتنقق أملاخ يدلينا بزوخ النبل نخلينا كالي جزي كنقصلوينا قالاتكم رنوبات كبروا كافير كبروا له طعم زخونة قالات نزارب مش كمو يبلع كايسب أما هرينيا قالات كتزاربو سويت تقرنيا خا سويت طعمي طعم زبلو كابت السبت رايو همع زبلو كابت السبت رايو ناي قالات طعمن صبقني يبلون ناي السبت طعمن صبون تراي زلوا تقال نسخا عباها سلازي قال سي افس انتايلوا ملعت لبيا تزارب اب لبخا زلوا قالات تزارب سويت نمبال انت شكر من نبال اوش تخنت لي انت زي لخ امهرኛ ይሁን እንግሊዝኛ ይሁን ስፓኒሽ ይሁን ገለ ይሁን ንሱ ይዝወርድ አበይ ይዝወርድ አብቲያ ዘላ حواتي ናይ ቃላት አበር የበሎን ናይቲ ሰብ ግን አበር አለ ልበይ ልብኹም ሐሳበይ ሐሳብኩም ፍርሃት አምላኽን ክኾን አምላኽ ደለና ከም ዋዛ አይትጻወቱ بقالات አይትወራወሩ ቃላት አዝዩ ሓደገኛ እዩ ሎሚን ተዚ አጽድኩማ ጽባህ ተዓጽድዋ ይኹም ሎሚን ተዚ አጽድኩማ ንዓመታ ተዓጽድዋ ይኹም አባኹም ተዚ ተዓጸደኸ አብደቅኹም ከጽዳይ ስለዚ ቃል ቃልዩ مسوت جباريو مسوت حناتي مسوت قتاليو مسوت هو زراعي مسوت عناوي قال كل جزء قاليو سلازي خا أملاخ بقالو غيرون تاي جبرهم فتقرأ له مش يخون مسبلا بقالي فتيروه بقال تفتر بقال كات إنه بقال كات هو تزرع سلازي قالي قالاتكم حندبتكم طعم كخون تحياواي سب كابت تصبو مزجبو لبو تصبو هياواي سبات هياوات كونو حواتي كم مسحركم أيتوصوا قالات مستحقوسكم هم قال أيتوصوا كتصاوتي لكم أيتملسوانهم سلازي كالك قانقوا كي تزارمنا قالاتكم طعم خون أملاخ دينا نشكن صلينا كاله جزء كاله أي مراف كن قصلينا بخمي كنا أكتوينا كاله خمرينا سلازي نعم تبتبع بالكم مني إنرجي هنا كاتيلكم ولا نصلي بلو زيابير خوينا مسكنا كالنا نسخة تردانا نصلي أكلو نسخة صادق سلازهم كاتبارة نقالات كنافرنا كتحلو أبو
أم نزاربو زبلة يعناو خنك يكون حانة خنكون ساكت ردانا يتصلي على له عفيك وعيو عف حواتيك وعيو عبو نسخ حجون زلوا مدبنا نسخ حلفو شيمس آمين